محرماتنا حرامنا زانو ساتے ہاں کہ ستا پا خیٹا کی حرام وی ستا پا لباس کی حرام وی کہ چرت ستا قیدت دیر صحیح و درست وی بالکل سما سادوی خوچ خیٹا کی دی حرام وی آجی پا لباس کی دی حرام وی نستا دعا نہ قبلی گی اللہ اللہ ابراہیم نے ادھم فرمائی ما بالنا ندو فلا نستجاب آجی صدی ابراہیم نے ادھاما مرید ورتوئی منگا دعا گانی غوارو قبلی گی نا منگ تا چلو خیا ابراہیم نے ادھم فرمائی پرندہ خو اللہ دا الوتو پیدا کرے دا خو الوزی پس باندے آجی وزرو باندے الوزی چنمی پرندئی خوچ وزری تی کٹ کی نغا الوزینا کتا دے زیاد موحدے او بالکل عقیدت درست دا خوچ استاد دعا وزری نینو دعا بدے برا الوزی سنگام اللہ اللہ حاجی ابراہیم نے آدم آو وزری سشے دے چپکم وزرو باندے دعا برزی وی اکل حلال دے حرام اجتناب دے